شوف عليك. جب جب يا جب جب. بس بعد بس شنو عشان حتى زباب ينطي. شباب. هلا بنات. وياكم داني. وياكم آية. عندنا فيديو جديد. فيديو جديد شنو؟ لحظات قبل كارثة كارثة. قبل لا نروح لا تنسون like، اشتراك، هجوس من حجرهم طبعا. خلينا نشوف اول مقطع. خب طقت stop. خلينا نشوف اي شيء تقول. فرد واحد يصفر عليهم. تقول stop stop علي انا مخصطوع. انا اقول فرد واحد يصفر عليهم ما. انا اقول هاي طويلة قندرتها هم شوية طويلة. انا اقول هاي هاي القندرة تطيح. انت تقولين واحد يطفر عليها، انا اقول بالقندرة تطيح. خلينا نشوف وين البول، خلينا نشوف. واو طاحت. شفتي؟ انا قلت الصوت وانا طقت راسي. شو يضحك عليها؟ آية 0 1 0. على أول كان. شوف نشوف. خلينا نشوف الثاني. هوب طقت stop. شنو يصير؟ فرد واحد يصفر عليه. الواحد يطلع على هذا. أنا تبوالي هذا عنده كلب يكسب شي. خلينا نشوف. أنا أقول هيك. شوف خلينا نشوف. واحكي شوف. عشان شو ضحكة ما كنت مصير شو. خلينا نشوف. كسر كل شيء. بسودة نصبولة بسودة نحسب. 2 أنا آية 0. نشوف المقطع الثالث. طقت stop. انت تقولين شنو يصير؟ تقولين علمتينا تكسر الميز. انا اخي شوف شنو عندهم؟ انا اقول انت شنو تقولين؟ علمتينا انت تدخل على الميز تكسره علمتينا. نشوف. شنو؟ شفت؟ صرنا 2 1 1 1. نشوف الرابع. تقولين شنو يصير؟ أنا بنظري هو اللي تقول. هاي موبايلها يطيح، جوالها يطيح. حجر. شلون انت تقول تنس؟ انا اقول اني خوفها هذا يوم كان الكاميرا وتذب هاي الجوال حجر. تبعوني. انت شو؟ تتعوزه؟ لا. عندك وقت. انت شو تقولين؟ انا اقول هاي. أنا أقول إن هذا إيي ها. لا. شو تقولين؟ أنا أقول هذه يي من وراء صندلي. إي هذا. يطيحها بالصندلي. آية تقول يطيحها بالصندلي، وانا اقول ان الجوال يطيح. خلينا نشوف. ثلاثة واحد. نشوف الخامس. ولا أنا أقول عافية. فكرت. أنا أقول زلزال يصير. هاي شو تقولي؟ أنا أقول إنها أريد ينطيها فرد هدية. أريد هيك يسوي. أريد ينطيها هدية لباس يطيح. حابة تقولي لباس يطيح، وأنا أقول إن زلزلة. خلينا نشوف. شبيت. شبيت حجي. شو صار؟ 3 2. أنا بعدي جدة، أنا بعدي جدة، أنا بعدي جدة جدة. شو السادس؟ أنا أقول هاي المتينة تطفر عليه ويطيحون من حدب الجسر ويطيحون بالماء. انت شو تقول؟ أنا أقول إن هذا الشاي يريد ينطيها مو قدس. ما أدري شنو. محبس. ما تدري محبس شنو؟ يلا. يريد ينطيها محبس، المحبس يريد ينطيها هيك يسوي لها المحبس يطيح. هاي تقول محبس يطيح، وأنا أقول إن المتينة تطفر عليه ويطيحون من حدب الجسر. خلينا نشوف. وين؟ 3 ما عندي. أقول شنو هاي؟ بقول حمار. ولا حمار دبالك. من كم كله عليك. نشوف السابع. انت شو تقول؟ أقول هذا الشوف الولد. ها؟ الولد الشوفه. يا ولد. هاي من نايم؟ ايه نايم، مو ذاك يوم العروس. هو يريد فرنوبة، فرنوبة يطيح عليه. ايه شو يسوي؟ نشوفه. أنا أقول فرنوبة. دي هو واجتو لا ولا إيه. هذا واحد منهم كف سكتة سكتة حيث ما أدري أصلا شنو. ما أدري أقول لك وش هذا. شنو أقول؟ أنا أقول إن هذا بالوسطي يموت بالوسط العرس، وأنت تقولين شنو؟ هذا يوم واقف منا يروح ينطيهم هدية، وشو يصير؟ فرنوبة يطيح. نشوف. نور طاح كفو. 4 3. طاحت جدا. سوت الثاني. انا اقول لك هاي يوم تدفو داخل الملعب تروح تطيح وتطق، شنو بالها يوم دا يصب ماي؟ انا اقول ان هاي تطق بالماي وتطيح، وانت شو تقولين؟ انا اقول هاي تتلعب ما تطق من ذاك. يعني تقول ما تطق بس تروح داخل. إيه. خلينا نشوف شنو يصير. طقت. 4-4، تعادل. مباراة صعبة جدا جدا جدا. خلينا نشوف. تاسع 2 والله. خمسة. أنا أقول هذا ما بي مشكلة، كبو الشربة شون ما أفتكر بيبسي، أفتكر هاي يشربون الخارجية، ما أدري شنو، استغفر. أنا ما أفتكر بيجرز، أنت شو تقولين؟ أنا أقول هاي خواتي تحلى، ها فرنوبة يطفر بالهواء. ها؟ إيه. أنا ما أفتكر، ما بي مشكلة، خلينا نشوف. أوف. أوف. 5-5. 5-4. نشوف الآخري. أنا أقول هاي وقت تتوقع الطق بوجه هذا، طق بوجهه تشلع وجهه، وجهه ما عندهم. أنا أقول هاي الطق بوجهه تشلع وجهه، افتكر. إيه تشلع وجهه. يلا انت شو تقولي؟ أنا أقول إن هاي تبها. ما تبها. شنو؟ ما تبها. لو طوبة. طوبة. أنا أقول إن وقت طبها. طوبة، هاي الطوبة. أنا أقول إن وقت هاي طوبة تذبها هذا فرن ودي يشلع وجهه. هاي تقول هاي ذب الطوبة وهذا يشلع وجه ذيك، وأنا أقول إن هاي تشلع وجه ذاك. خلينا نشوف. طقي طقي. بول حمار، بول حمار، بول حمار، بول حمار. شو اسوي أنا؟ أنا خسرت وهاي فازت. من الكاميرا. جب جب يا جب جب. بس بعد بس شنو عشان؟ حد ما بيطيح. ان شاء الله تونستوا من هالمقطع، بعد مقاطع مضحكة مميزة. هاي ولا ما شفتوا بعد، ثبت على راسي. عندنا مقاطع حلوة مميزة، لا تنسون like، اشتراك، الجرس، الحجر، ونطقوا. مع السلامة. شوف الحلبول، شوف عليك، فما.